عزیزان من، بزرگان دین و برادران اسلام، اہل محلہ شاہی تمپ و ذی قدر استاد محترم مولانا عبدالسلام عارف صاحب دامت برکاتہم۔ مرچیگیں بابرکتیں شپ جمعۃ المبارک شپ انت۔ 7 مارچ 2019 انت۔ ما و شما واجہ مرحوم اللہ بخش صاحب ءِ کمپان ءِ تہا یک جاہ و جمع انت اور آئی ءِ فرزند و اولاد و برادر عزیز فیصل جان ءَ اے پروگرام ءَ را برجاہ داشتہ۔ دعا انت کہ خالق کائنات اے پروگرام ءَ را کامیاب اور کامران بفرمائینی اور اللہ پاک اے پروگرام ءِ برکتا چی، اے پروگرام ءِ انواراتا چی فیصل جان ءِ والد صاحب مرحوم اللہ بخش صاحب ءِ قبر ءَ را نورا چی پر بفرمائینی اور آئی ءِ سرا آہوکیں مرحلہ آنا آسان بفرمائینی۔ منی عزیزیں دوستاں، جب انسان دنیا ءَ چہ روت انت، فرمائنا کہ آئی ءِ اعمال ءِ دفتر بند بیت انت۔ آئی ءِ جب اعمال ءِ دفتر بند انت، تو آئی ءِ پشت ءِ عزیز و اقارب، آئی ءِ پشت ءِ پرزند و اولادانی سرا آئی ءِ یک حق است انت کہ اے فرزند، اے اولاد وتی مرحومی پت ءِ حق ءَ را چتو ادا بکن۔ سرور کائنات، سردار دو جہان، امام الانبیاء، محبوب کبریا، شافع محشر، ساقی کوثر صلی اللہ علیہ وسلم فرمائے، اے چک نیکیں اعمال بکنتیں وتی والد مرحوم واسطہ، کجام بھی نیکیں اعمالے؟ دنیا ءِ توکا نماز وانت نیکیں اعمالے، دنیا ءِ توکا صدقہ و خیرات کو نیکیں اعمالے، دنیا ءِ توکا قرآن شریف وانت نیکیں اعمالے۔ تو اے اعمالانا چی بعد اللہ ءِ کرا دعا بکن کہ اے الہ العالمین، ما اے ہمینچو نیکی کو، منی اے نیکیانی ثواباں منی والد مرحوم صاحب ارواح ببخش۔ تو آ نیکیانی توکا چی یکی قرآن شریف تلاوتی، اور انسان جب قرآن ءَ را وانی تو قرآن ءِ عظمت ءَ را، قرآن ءِ مقام ءَ را، قرآن ءِ مرتبہ ءَ را وتی دل ءِ توکا ایر بکن بوانی، تو یقیناً اے قرآن وانوک ءِ دل ءِ سرا اثر انداز بیتی اور اللہ پاک ایشی ءِ اے اخلاص ءِ برکتا آئی ءِ والد صاحب ءِ آہوکیں مرحلہ آنا آسان فرمائی۔ ما یک جاگہ ونت فرمائنا کہ کتاب قرآن مجید ءِ وانگ ءِ لاستیں آداب۔ انسان سجینا چہ پیسر وضو بکنت، قرآن وانگا چہ پیسر وضو بکن۔ اور پدا قبلہ نیمگا دیما بکن، بنندی قرآن وانگے واسطہ۔ اور پدا قرآن را آہستہ آہستہ بوانی۔ انچو کہ قرآن توکا ہستے، ورتل القرآن ترتیلا، آہستہ آہستہ وانا۔ اور آیا چی بعد قرآن ادب ہمیشی کہ جب تو قرآن تاکانا لیٹینے، چپیں دستا استعمال مکن، راستیں دستے گوما قرآن تاکانا لیٹین۔ اور قرآن را انچو بوان جیسا کہ اللہ پاک تئی دیما موجود ہے اور تو اللہ را گندگائے، تو اے ٹیما تو ہمیں بسوچ کہ ما رب العالمین گوما کلام کنگا ہوں۔ بچار، اے قرآن عظمت اور مقام تئی دلے توکا چون پیداک بی اور اللہ پاک تئی زندگی را چون تبدیل فرمائی۔ نو اے قرآن عظمت بارہ من چیزے گپ شمے دیما ایر کن۔ اللہ پاک وتی پاکیں کلام توکا قرآن مجید عظمتا را اے وڑ بیان فرمائے۔ خالق کائنات ارشاد فرمائنت، إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فرمائتے، جب ما وتی اے امانتا را آسمان اور زمین سرا پیش کو کہ اے آسمان، اے مئے امانتا را تو بزور، اور ما وتی اے امانتا را زمین سرا پیش کو کہ اے زمین، مئے اے کلام اللہ، اے امانتا را تو بزور۔ اللہ پاک سیمی چیز فرمائنت کہ اللہ کلام آرا آئیے سرا پیش کو، آ کوہ تا، والجبال، کوہ را گوشتی، مئے اے امانتا را تو بزور۔ قرآن گو، فأبين أن يحملنها۔ اچھا، اللہ پاک اے قرآن آرا انچو بھی انسان سرا نازل فرمائنے گیا، تو ڈائریکٹ انسان سرا پرچا نازل نہ ہو؟ پرچا کہ انسان اے سئیں چیزانی سرا سک باز سوچیت کہ اللہ آسمان آرا انچو بلند کتا، اللہ زمین آرا انچو مزن کتا، اللہ کوہ آرا انچو بلند و بالا کتا۔ تو اللہ زانت، اللہ عالم الغیب کہ اے انسان اے بارہ ضرور سوچیت۔ جب انسان اے قرآن بارہ اے وڑ سوچی تو اللہ پاک فرمائیں، فأبين أن يحملنها وأشفقن منها۔ اے سئیں چیزاں قرآن چست کنگا چی انکار کو۔ لیکن یک اللہ پاک مخلوق انچینیا کہ آیا اے زبردستیں قرآن آرا چست کو۔ قرآن فرمائیت، وحملها الإنسان۔ اللہ اے کلام آرا اے انسان چست کو۔ ہمیں واسطہ اللہ گو، اے انسان، اے آسمان بل ہمینچو زیادہ بلند ایں، اشی را چارگا ئے؟ اے زمین ہمینچو زیادہ وسیع ایں، تو اشی را چارگا ئے؟ اے کوہ انچو بلند و بالا ایں، تو آ کوہ را چارگا ئے، لیکن اشانا مچار۔ من اللہ ترا را اشاں چی بھی زیادہ بلند و بالا کتا۔ پرچا کہ اللہ فرمائیں، ما وتی کلام ءَ را اشانی سرا جب نازل فرمائیں، سجہیناں انکار کو، یکیں تو اتے، تو اے قرآن ءَ را چست کو، تو بلند و بالا اشاں چی، تئی مرتبہ و مقام چر اشاں چی مزنی۔ اور قرآن فرمائیں، انہ کان ظلوما جہولا۔ اے قرآن چست کنگا چے پیسر اے انسان جاہلا۔ قرآن زورگا چے پیسر اللہ گو اے انسان جاہلا۔ اے قرآن فرمائنا کہ انسان سازی نسخہ، انچو کہ انسان بیمار بیتی، ڈاکٹر کرا رو، ڈاکٹر آئی را دوا دا۔ بیمار بی، طبیب صاحب کرا روتی، آئی را حکیمی علاج کنتی۔ اے قرآن ہمے وڑا انسان سازی یک نسخہ۔ چون؟ اے قرآن جاہلانا عالم بنائی۔ اور اے قرآن کسانی تنکہانا مزنی دار بنائینی۔ اور اے قرآن پس و گوکانی شوانگانا تخت و تاج بادشاہ بنائینی۔ ہمے واسطہ فرمائیتے، تو نمی‌دانی کہ آئین تو چیست، تو نمی‌دانی کہ آئین تو چیست، زیر گردون سر تمکین تو چیست۔ آ کتاب زندہ قرآن حکیم، حکمت او لا یزال است و قدیم۔ راہزنا از حفظ او رهبر شدن، راہزنا از حفظ او رهبر شدن، از کتاب صاحب دفتر شدن۔ جس نے ذروں کو اٹھایا اور سارا کر دیا، اور جس نے قطروں کو ملایا اور دریا کر دیا۔ خود نہ تھے جو راہ پر عالم کے ہادی بن گئے، پھر کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ راہزنا از حفظ او رهبر شدن۔ اے قرآن کریم ہما چیزیں کہ اے قرآن جاہلانا عالم بنائینت۔ اور اے قرآن کریم ہما چیزیں کہ اشیارا شوانگانا تخت و تاج بادشاہ بنائینت۔ تمامی کائنات کلام یک جا بباں، قرآن مقابلہ کت نہ کناں۔ دنیا توکا بیمار بازیں، یک بیمار ہمائیں، لیکن ای بیمار منی اور تئی کرائیں کہ ای بیمار ہما بیماریں کہ ڈاکٹر آئیارا شفا دات نہ کناں۔ دنیا توکے ہچ وڑیں طبیب آئیارا شفا دات نہ کناں۔ تمامی کائنات طبیب ای بیمارا را شفا دات نہ کناں، لیکن ای ہما بیماریں کہ اشیارا صرف اور صرف قرآن شفا دا۔ قرآن صرف اشیارا صرف صحت مند نہ کا، بلکہ اللہ پاکا گو کہ اشیارا جاہلا چی عالم بنائینی، اور اللہ پاک اشیارا انچی مسیحائی جوڑ کا کہ ہر شخص اشی قدمانا کپی۔ اے قرآن عظمت و مقام۔ اور یک مثال پیش کئیں ہمیں حبر سرا کہ اے قرآن چون مردمانی واسطہ شفائیں، مردمانی دلانی بیماریاں دور کنتیں، شرک و بدعت بیماریاں دور کنتیں، اور ہما دل چہ نمازا چی دور آں، ہما دل چہ اللہ فرما برداریا چی دور آں، ہما دل رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعتا چی دوراں، اے قرآن اشانا شفا دا اور اللہ پاک حکم تابعدار اور فرمانبردار بنا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ یک رندی من ہمیں خیال ات کہ مردم گوشاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، توبہ نعوذ باللہ، شہ کاہن، شاعر۔ فرمائیتی یک چکرے منی انچو دلا ات کہ ما برویں اشی پشتا، اشی را مرچی تکلیفی دئی۔ تفسیر ابن کثیر لکھے۔ اشی را ما مرچی یک تکلیفی دئی۔ فرمائنی کہ ما حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ ما حضور اکرم صلی اللہ علیہ وسلم پشتا شد۔ تو ما دی کہ واجہ بیت اللہ کرا رسد، اشتات نماز وانگا لگی۔ فرمائنی کہ ما چیر بوتوں کہ ما اش کنگ لوٹیں مرچی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی وانی۔ فرمائنی کہ واجہ اے قرات وانگا، فلا اقسم بما تبصرون وما لا تبصرون۔ جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ منی دلے توکا ات کہ اے شاید کہ یک شاعرے کلام محمد وانگا انت، شاید کہ یک کاہنی اور جادوگری کہ محمد وانگا انت، لیکن اللہ پاک عالم الغیب، دلانی رازانا زان۔ اللہ پاک ہما ذاتی کہ سیاہیں کوہے تہا، شپانی تہاریانی توکا اگر یک سیاہیں موری راہ روگا بہ بی، تو اللہ پاک آئی نقش قدمانا بھی گندگائیں اور آئی پاد آوازانا بھی اشکنگائیں۔ تو اللہ علیم بذات الصدور۔ تو اللہ پاکا چارے کہ عمر بن خطاب دلے توکا ای پیدا کن۔ ڈائریکٹ واجہ کرا وحی کو اور واجہ زبان ات۔ فرمائتے، انہ لقول رسول کریم ذی قوة عند ذی العرش مکین۔ عمر بن خطاب گو انگا منی دل توکا وسوسہ۔ پدا ہما سورت فرمائتے، وما هو بقول شاعر، ای شاعری کلامی نہیں، ولا بقول کاہن، اور ای کاہنی کلامی نہیں۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی، منی دلارا انگا تسلی نبو۔ آیا چی بعد واجہ فرمائیں، تنزیل من رب العالمین۔ ای قرآن عامی کلامی نہیں، بلکہ ای ہما کلامی کہ من محمد اشیارا وتی دلا چی نوانگا ہوں، بلکہ ہما کلامی کہ رب العالمین منی نیمگا را داتا۔ تو حضرت عمر فرمائنی کہ ما چرے دا چی شت۔ خیر، کدی یک روچے مشورہ بو، توبہ نعوذ باللہ، واجہ قتل کنگے بارہ۔ تو آیا چی بعد فرمائنی کہ من گو کہ ای شخص را من قتل کن۔ ہمیں واقعہ شما اشکتا۔ فرمائنتی کہ ما درت کو اودا چی راہ یک شخص گما منی ملاقات بو، آئیے نام حضرت نعیم رضی اللہ تعالی۔ آئیے منا گو کہ اے عمر، کجا روگا ہے؟ من گو کہ من ہما شخص قتل روگا ہوں کہ آئیے نبوت دعویٰ۔ تو آئیا چی بعد حضرت نعیمہ فرمائیں، آئیے کرا و رندا برو، پیسرا برو وتی لوگے حالا بگے۔ لوگے حالا بپرس، آودا چی حالت۔ فرمائنی کہ ما وتی گہارے لوگا شتو، آودا بھی ہمے کلام آواز ہے۔ ہمے کلام کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانگا، ہمے کلام آواز منی گوہار لوگا، زامات لوگا پیدا۔ خیر، فرمائیتی کہ وقت گوست، خیر، تو آیا چی بعد فرمائیتی کہ من وتی گوہارا را گو، من بھی قرآن را وانگ لوٹی۔ منی گوہارا گو کہ اے لا یمسہ الا المطہرون، اے قرآن را پاکی مردم دست جنا۔ فرمائیتی کہ من جان ششت، جان شودگا چی بعد من قرآن را دیما کو۔ وانگا لگے۔ فرمائیتی، طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ الا تذکرۃ لمن یخشیٰ تنزیلا ممن خلق الارض والسماوات العلیٰ۔ اے قرآن بیان فرمائے کہ اے عمر، اے قرآن جو تو وانگائے، اے قرآن جو تو وانگائے، اے عامی کلامی نہیں، بلکہ اے آسمان اور زمین بادشاہ کلام ہے۔ اور قرآن کو الرحمن علی العرش استویٰ۔ یک بادشاہ را تو گندے کہ دنیا توکا تخت و تاج سرا نشتا، اور یک بادشاہ را تو گندے جیسا کہ حضرت سلیمانی آ ہر جاگہ وتی دستارا حکم دا ہما نیمگا رو۔ اے قرآن بادشاہ ہما بادشاہ ہے کہ اے ہچ جاگہ نہیں سوائے عرش سرا۔ آئیے فیض اور آئیے رحمت و برکت کائنات توکا موجود ہیں اور ہر جاگہ موجود ہیں، لیکن آئیے عرش اور آئیے عرش معلیٰ ہیں۔ تو فرمائیتی کہ ما اشی وانگا چہ بعد ما وتی گوہارا را گو کہ نو منا ببرے محمد رسول اللہ۔ اے قرآن چنچو اثر کنگا۔ فرمائنا کہ قرآن وت اثر اندازیں، لیکن پدا اے قرآن وانوک محمد رسول اللہ بی بی۔ ہما شروع گپ یاد ہے؟ قرآن وانوک محمد رسول اللہ بی بی اور زبان محمد۔ کہ اے قرآن توکا اللہ پاک ءَ یک ہنچیں تاثیر مان کتا۔ فرمائنا کہ کلام اللہ پاک ءِ بہ بی اور زبان محمد جوان بہ بی اور جاگہ اللہ پاک ءِ مقدسیں لوگ بیت اللہ بہ بی، گڑا اے قرآن عمر ءِ دل ءِ سرا چون اثر انداز نہ بیتیں، چون عمر ءِ دل ءَ را اثر نہ کن۔ تو اے قرآن ءِ عظمت و مقام ہے۔ اور ہر شخص پدا قرآن ءَ بوانی۔ امام الانبیاء محبوب کبریا صلی اللہ علیہ وسلم فرمائیں، والذی یقرأ القرآن ویتتعتع فیہ وہو علیہ شاق لہ اجران۔ ہر شخصی قرآن ءَ را ہمے حالتا بوانی کہ آ زبان آئی اٹکگائیں وانگائیں، تو اے مشقت چست کنگائیں وانگائیں، تو اللہ پاک اشیارا یک اجرے نہ، اشیارا ڈبل اجر دنتی، دو دو اجر دنتی۔ اور اللہ پاک ءِ کرا دو اجر 20 نیکی برابر آئیں۔ چونکہ موسم شر نے، ما وتی بیان نو اختتام کئیں۔ فرمائیتی جب اے قرآن ءِ عظمت و شان پدا ہمیں چیزے سرا بھی ظاہر بیتی کہ اے قرآن ءَ را کسانیں گونڈو بھی یاد کن۔ اور ہر شخص اے قرآن ءَ را بوانی، آئی دل ءَ را ضرور اللہ پاک یک نیکی گپے را دنت۔ اللہ پاک ضرور آئی دل ءَ را اطاعت و فرمانبرداری نیمگا آگاہ کنت۔ جیسا کہ من شروع شعر شمے دیما وانتا، فرمائیتی، خدائے وحدہ کا جب خاص احسان ہوتا ہے۔ فرمائنی کہ اللہ پاک جب یکے سرا احسان فرمائنی، تو اے احسان اللہ پاک چون فرمائنی؟ تو پتلا خاک کا یوں حافظ قرآن ہوتا ہے۔ اے کسانیں چک، اے کسانیں گونڈو، اے انسان کہ اللہ پاک اشیارا یک ناپاکیں نطفہ یا چی پیدا فرمائنگائیں، تو ہمے نطفہ کہ اللہ پاک اشیارا اچ عظمت و مقام عطا فرمائنی کہ اے مزنیں کتاب ءَ را دل یاد کنتیں۔ اور پدا دنیا ءِ توکا و انسان باز انت، لیکن ہما دل کہ آئی ءِ توکا کلام اللہ بہ بی، آئی ءِ بارا چی گو؟ وہ دل جس میں کلام اللہ ہو، کیا پوچھنا اس کا، یقیناً وہ ہر ایک دل سے بڑا ذیشان ہوتا ہے۔ دنیا ءِ توکا اے کسانیں گونڈو ءِ مقابلہ ڈاکٹر بھی کت نہ کن۔ اے کسانیں چک اشیا کہ قرآن ءَ را یاد کتا، اشی ءِ مقابلہ انجینئر بھی کت نہ کن۔ تمام کائنات ءِ مزنیں مزنیں مردم کہ مزنیں مزنیں عہدہانی سرا نشتگاں، آئی حافظ قرآن ءِ مقابلہ کت نہ کن۔ لیکن کجام؟ فرمائنتی کہ اے انسان کہ آج حافظ قرآن بنایا تم کو اللہ نے، آج حافظ قرآن بنایا تم کو اللہ نے، مگر حافظ قرآن وہ ہے جو ماہر قرآن ہوتا ہے۔ حافظ قرآن ہمائیں کہ آ قرآن ءِ توکا بھی ماہر بہ بیتیں۔ اور پدا اللہ پاک ءِ نیمگا چہ، تمامیں فرشتہانی نیمگا چہ اشیارا مبارک بادی دیگ بیاگائیں کہ مبارک ہو تم کو، تمہارے عزیزوں کو، مبارک ہو تم کو اور تمہارے عزیزوں کو کہ ہر جگہ تمہارے لیے انعام کا اعلان ہوتا ہے، کہ اللہ پاک تئی واسطہ بھی انعام اعلان فرمائنی، دنیا ءِ توکا بھی اور آخرت ءِ توکا بھی۔ اے قرآن ءِ عظمت اور مقام من شمے دیما بیان۔ تو ہر شخصی کہ قرآن ءَ را وانی تو آ ہما ادب کہ من شمے دیما بیان کتا، ہما ادبانی لحاظ ءَ بکن بوانی تو انشاءاللہ تعالی اے قرآن ضرور آئی ءَ را فائدہ دان۔ اور ہما انسان کہ دنیا چی شتا، من گو آئی اعمال دفتر بند ایں، تو پشت عزیز و اقارب آئی واسطہ قرآن شریف ءَ را بوانا، آئی واسطہ ایصال ثواب بکنا یا خیرات و صدقہ بکنا، آئی واسطہ ایصال ثواب بکنا، آئی ارواح ءَ را ببخشنت اے ثوابانا۔ تو انچو کہ مرچیگیں پروگرام مرحوم حاجی اللہ بخش صاحب فرزند فیصل جان ءَ داشتہ، تو دعا بکنے اللہ تبارک و تعالی اے پروگرام ءِ برکات و انواراتانا آئی قبر ءِ توکا، آئی روح ءِ سرا اللہ پاک آسانی والا معاملہ بفرمائنی۔ اے قرآن مجید ءِ برکتا چی اور ما ہمینچو قرآن شریف تلاوت فرمان شمے دیما، اللہ پاک اے ثوابانا آئی ارواح را ببخشی۔ وما علینا الا البلاغ۔